اے ساݙے استاد دا شاگرد آ ڳئے، ماشاءاللہ، اے ݙیکھو۔ کیڑھے کھڑے تساں؟ اے نواں نائی آ ڳئے سائیں۔ نواں نمازی پاݨی دا اجاڑا۔ اے بھائی جان، اے او نائی ہے، صرف کوئی کفگیر گھماوݨ دا پتہ لڳدے بس۔ بھائی جان، ہر شے دا کوئی معیار دی ملسی۔ ہاں، کیا ملسی؟ اے ݙیکھ، اے گھیو سارا سارا روڑھ ݙتے نویں نمازی نے، ݙٹھے ہی؟ صحیح ڳالھ۔ ہاں۔ پکاوݨی آندی ہے؟ استاد قابل ہے۔ ہیں؟ میرا استاد قابل ہے۔ استاد قابل ہے؟ ڳالھ ہوا بڑی ہے۔ استاد قابل ہے میرا۔ اے ہݨ کیا بھنیندا پئے؟ اے پیاز بھنیندا پیا، پیاز۔ دوستو، ساݙی پیاز وچ آ ڳئی ہے، 2.5 کلو گھیو وچ ہے، دیگ وچ۔ تے پہلے مرحلہ جیڑھا ہے ساݙا پیاز دا آ ڳئے۔ باقی جیویں سامان سٹیندا کھڑے، تہاکوں نال دی نال اساں ݙکھیندے آں۔ اپڈیٹ نال دی نال کریسوں، تہاکوں اڄ دیگ پکاوݨا سکھیسوں اساں۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ جیویں دیگ کیویں پکائی دی ہوندی ہے۔ پر بھائی، دیگ پکاوݨا سکھاواں گے تاں آپاں۔ اچھا۔ ہاں۔ ایک تاں میں سکھاوے گا، اے پاݨی آتا ہے۔ اے جی چاچا، اے ساݙا آ ڳئے، اے قورمہ مسالہ، اے بریانی مسالہ، اے کٹی ہوئی دڑا مرچ، تے اے آ ڳئے نمک دا پیکٹ۔ نمک سارا سٹیسی؟ جی۔ کہ بچت راہسی تھوڑی جئی؟ اے بچت وچ۔ اچھا، اچھا، اے ساݙا گرم مسالہ۔ ایویں؟ جی۔ اے ہک دیگ دا سامان ہے۔ اے آلو اے ہی آئے پین تے آلو اے ہی آئے پین۔ کیا بات ہے جی، ہیں؟ اے چاچا، چاول والی دیگ تاں نہ آکھو، کتا آلو والی دیگ آکھو۔ نہ، چینی آکھو۔ ہیں؟ آلو والی نہ آکھو، او چینی۔ چینی تاں پریشان تھی ویسی کوں ݙیکھ کے۔ جیڑھے چینی نے دیگ بݨائی ہے، او تاں پریشان تھی ویسی۔ ہاں، اے چینی دیگ تھوڑی ہے، اے تاں آلو والی دیگ ہے۔ آلو والی دیگ ہے۔ اے ہݨ دار چینی سٹو۔ گھبراؤ نہ، سٹو، سٹو، کوئی مسئلہ کائے نہیں۔ بھائی کھولے یار۔ بھائی تیاری ہے۔ اے اوندے وچ پا ݙے۔ ہاں۔ کھاوݨ بڑے فیورٹ ہن جان۔ اچھا۔ تے ٹماٹر، املی، گرم مسالہ، دار چینی، ہر شے ڳئی ہے دیگ دے وچ، ایویں۔ سٹو سائیں مرچاں۔ تے داݨا مرچ وی سائی ڳئے۔ چل جی، مرچاں تے اے بند گوبھی ساݙی وچ۔ آؤ جی۔ خیال کرائے، خیال کرائے، نمک تاں رکھ ݙیو۔ کیا کریندے پئے ہو؟ بڑی کم تکھا لائی کھڑے ہو۔ تے بند گوبھی تاں بعد وچ سٹیا ہو چاچا۔ اے جی ساݙے بریانی مسالہ ہی وچ تے اچار گوشت مسالہ ہی اے وچ آ ڳئے۔ آ بھائی، نواں کم تھی ڳئے۔ کیا ہے چاچا؟ چائنا نمک۔ چائنا نمک ہے۔ چائنا اے کہ نال کھڑے، ہالی ہالی چائنا وچ نال ودے۔ اے چائنا والا ݙیکھ کے ساݙی دیگ کوں حیران تھی ویسن۔ لالا، اے چاول ساݙے آ ڳئے نے، موٹا برانڈ آ کے تھکا کھڑا جے، یقین کر۔ کیویں؟ توں چاول کھاوݨے نے؟ کوئی نہ، میں کائنا کھاساں۔ یار، ہاں تاں بھاڑے سکا۔ میں ݙیساں جی پہلے۔ ݙیسیں؟ چن بھائی پاݨی کیتا چا۔ اوئے اندروں شاید باقی پاݨی نہیں بھرا۔ چاچا، 5 کلو والا ڈبہ ہے۔ ہیں؟ اے جی 5 کلو، ہک ہا۔ بھاجے عامر پاݨی بھرواوا۔ ہاں؟ بھاجے، بھاجے، اے پاݨی، پاݨی پاݨی نہیں پیا۔ اے ٻیا ہے؟ صاف ہے۔ اے ٻیا ہے، ٻیا ہے۔ اے تے صرف ہتھ ساتھ دھوݨ واسطے۔ اے آلو نہیں کٹے بے۔ بھر وی، بھر، بھر، ایکوں بھر۔ ڈبہ فل کر۔ چل بھائی، ہاں، بس۔ پا۔ ایکوں پا۔ 10 کلو تھی ڳئے پاݨی سارا۔ دھیان نال کتے ڈبہ ہی وچ۔ ہک ڈبہ ٻیا پا۔ پا بھائی، 15 کلو پاݨی صحیح تھی ڳئے سارا۔ ایویں؟ جی ہاں۔ گھمکا ایکوں، ہک ڈبہ ٻیا گھمکا بھائی۔ اے سائیں 15 کلو پاݨی پورا تھی ڳئے۔ چل بھائی، سٹ بھائی، دھیان نال والا لا۔ اڳ نہیں مسکاوݨی۔ 15 کلو۔ ہاں جی، 15 کلو پاݨی تھی ڳئے۔ اے 5 کلو آلو اڳے پا ݙتے ہیں تے اے 5 کلو آلو اے سائیں آ ڳئی ہے۔ اچھا، صحیح ہے۔ او خدا دا نام منو یار، کوئی بوٹی شوٹی کائنی تہاݙے پاسے؟ ہلو، ہک آلو بچا کھڑے ہالی۔ کوئی نا، چار پنج بچے۔ او ݙیکھو یار۔ او یار، تیکوں اے تاں کم خراب ہے یار، آلو والی دیگ۔ اے تاں لالا ہر برکے نال ہک ہک آلو آسی۔ او خدا دا نام منو یار۔ جی خیر ہووے بابا، اے تاں بابا پہلوان تاں ہݨ آئے کھڑے ہیں۔ شاباش، اے چاول کھاسی بھائی۔ ہاں کر یار، توں چاول کھاسیں۔ چاول کھاسیں؟ ہیں؟ ہاں، چاول کھاسی۔ کھاسی نا چاول؟ اے، چاہ جو لباٹیا۔ اوئے ہوئے ہوئے۔ آ ڳئے، بڑکا آ ڳئے۔ بڑکا آ ڳیا سائیں۔ چلو سٹو سائیں چاول ہے، سائیں چاول سارے 10 کلو چاول ہن۔ پچھاں تھی ونڄ پتر اے۔ اے 10 کلو چاول تے ساݙا چاچا اے آئے پئے سائیں چاول۔ کال کرو۔ اے سائیں چاول ویندے پئے۔ آؤ جی۔ لو جی، دیگ ساݙی تھی ویسی تیار ہوݨی، 10 منٹ رک ونڄو، بس بھکھ کوں برداشت کرو۔ آؤ جی۔ اوئے ہوئے ہوئے۔ آؤ سائیں، ساݙی آلو والی دیگ تیار ہے۔ چاول ہی آ ڳئے، آلو ہر شے وچ ایویں۔ ݙیکھو آلو اتے اتے ودن۔ جی آلو اتے ہوݨے۔ ہلے جے تک پاݨی نہیں خشک تھیندا۔ چلو جی، اے ہوݨی بھائی 5 منٹ دیر ہے بس۔ بس تھوڑی دیر ہے، صرف 5 منٹ، 5 منٹ دے وچ کم تیار ہے۔ دوستو، تہاکوں چاچے دا تعارف کروینے ہیں، چاچے کول پہنچ چکے ہیں بھئی دیگ ماشاءاللہ انہیں پکا گھدی ہے۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں تے چاچے دی دکان کتھاں ہے، گھر کتھاں ہے، او وی پچھدے ہیں۔ چاچا جی، کیا حال ہے تہاݙا؟ اللہ دا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، الحمدللہ۔ چاچا، کتھاں ہے دکان اپݨی؟ میری دکان اݙے لاڑ دے اتے ہے۔ اچھا۔ سجاد میرا ناں ہے۔ ٹھیک ہے۔ فون نمبر 0303 5618785، اے نمبر ہے۔ ماشاءاللہ۔ تے اپݨا گھر کتھاں ہے؟ آپ 5 مالہ سکیم، چک نمبر 1 شمالی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اݙے لاڑ توں ہے نا، سی این جی پمپ توں سامݨے کر تے ہے نا، لاڑ توں۔ اے ماشاءاللہ، کیڑھے کیڑھے دیگاں پکا گھندے وے؟ ہر ہے نا ورائٹی ہے ساݙے کول۔ کڑاہی گوشت ہے۔ اچھا۔ کڑاہی ہے نا قورمہ ہے۔ ٹھیک ہے۔ ڈرائی ہے۔ ٹھیک ہے۔ سمجھدے پئے، ہائی قورمہ ہے۔ اوندے بعد چینی پلاؤ ہے، زردہ ہے، کسٹرڈ ہے، ہر چیز ہے نا کیری کر رہے ہیں۔ ماشاءاللہ دوستو، شادیاں دا وی کم چاچا فل کریندے۔ تے اڄ جیڑھی دیگ پکائی کھڑے، 10 کلو دے چاول آندے وچ، 30 کلو دی دیگ پکائی کھڑے وے۔ 30 کلو دی دیگ پکی کھڑی ہے۔ تے دیکھو، اے ہݨ تساں دیگ ݙیہدے پئے ہوسو۔ ماشاءاللہ، بڑا وی آئی پی کلر کر ݙتے چاچے نے، ایویں آلو والی دیگ دا چائنیز پلاؤ بݨا ݙتے، یعنی کہ چائنیز تاں کوئی نہ آکھ سڳدے اساں۔ تے ہݨ اساں، تساں ساݙی ساری ویڈیو نال جڑے رہ کے ویڈیو ݙٹھی رکھی ہے۔ تے دیگ ساݙی لہہ آئی ہے۔ دیگ لہہ آئی ہے۔ ماشاءاللہ، میں 5 منٹ ہی چاچے نے دیگ تیار کر ݙتی ہے۔ ٹھیک ہو ڳیا جی۔ ہݨ کرینے ویڈیو دا اینڈ۔ ٹھیک ہے۔ ہݨ ݙیسو ساکوں اجازت۔ ٹھیک ہو ڳیا دوستو، ولاگ ساݙا تھی ڳیا مکمل، دیگ ہی ساݙی لہہ آئی ہے۔ ہݨ دیگ دا صرف اساں ایویں دم ݙیوݨے۔ اے جیویں دم آندے نا، اے تہاکوں ݙکھینے۔ اے دم آوݨے۔ ہاں، ہاں، ہاں جی، دیکھ۔ اے سارا دم آوݨے، اے تیاری تھیندی پئی ہے، چاچا اڳ کڈھیندا کھڑے۔ ٹھیک ہے، اے موٹا برانڈ کھڑے، اے چھوٹا برانڈ کھڑے۔ ٹھیک ہے۔ تے دوستو، ویڈیو ساݙی تھی ڳئی مکمل۔ اڄ دا ولاگ کرینے اینڈ، ملدے ہیں تہاکوں ہک نویں ویڈیو دے نال، نویں ولاگ دے نال۔ چاچے دا تہاکوں تعارف کروایا اساں۔ تے جیں بندے نے، جیں بھرا نے، دوست نے دیگ پکاوݨی ہوئی ہے، چاچے the number اساں شو کر ݙیسوں ویڈیو دے اُتے۔ ٹھیک ہو ڳیا۔ تے دیگ کوں آ ڳئے دم۔ تے ہݨ ملدے ہیں تہاکوں ہک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔